الأطفال هن بسمتنا بالحياة، والولاد الصغار مع الأسف ممكن ينصابوا بعديد من الأمراض مثل الكبار، مثل تارا يلي عمرها بعد ما تجاوز العشرين شهر. خلونا نتعرف سوا على قصة تارا، ومن بعدها منشوف العلاج يلي رح يتم بمستشفى غازي عثمان باشا. الطفلة يلي بعده عمرها ما تجاوز العشرين شهر وصلت من كوسوفو، وهي عم بتعاني من مرض نادر بيسموه الأطباء الهيستوسيتوز. هالمرض ممكن يظهر عند الأطفال مثل الكبار، وبذات الوقت العلاج ما بيكون سهل أبداً. تارا هلأ عم تخضع للعلاج بمستشفى غازي عثمان باشا، والدكتورة موغي جوكتشي رح تأشرف على علاجها. دكتورة، فيك تخبرينا أكثر عن مرض تارا؟ Tara küçük bir kız çocuğu, Kosova'dan bize geliyor. Bundan 6 ay kadar önce çok su içme, çok idrara çıkma şeklinde şikayetleri başlamış. Daha sonra cildinde döküntüler, sarılık ve karın şişliği ortaya çıkmış. Maalesef Kosova'da tanı koyamamışlar. Daha sonra oradan Arnavutluk Tiran'a gitmiş. Orada alınan cilt biyopsisiyle histiositoz denen bir hastalık tanısı almış. مرض الهيستوسيتوز بتنمو فيه الخلايا بدون أي انتظام، وبتنتقل لباقي أعضاء الجسم، وكثرة الخلايا الغير منتظمة بتؤدي لعدم انتظام بوظيفة الأعضاء. وبسبب عدم وجود علاج لهيدا المرض بكوسوفو، تارا وصلت مع عائلتها تتلقى العلاج بتركيا. دكتورة، شو هي المراحل يلي تخطتها تارا، وشو هو العلاج يلي رح يكون لقدام؟ تارا buraya geldiğinde ilk cilt biyopsisiyle biz kesin tanısından emin olduk. Biz de Langerhans hücreli histiositoz tanısını doğruladık. Daha sonra kemoterapisine başladık. Kemoterapi altında şu anda, buna devam ediyor. Ve aynı zamanda kardeşlerinden, anne babasından ilik nakli için uygun donör var mıdır diye araştırmalarımıza başladık. Eğer uygun donör bulursak kemoterapi sonrasında ilik naklini alacağız. تارا لازم تخضع لعملية زراعة نقي العظام، لهيك رح تتعالج بقسم زراعة نقي العظام بمستشفى غازي عثمان باشا يلي إله فترة طويلة بيعالج بهيدي الحالات. دكتور، والمعاينة لتارا والمراجعة كيف رح تكون بعد زراعة نقي العظام؟ Şimdi nakilimiz zaten 2 ay gibi bir süreç. Bu süre zarfında 12. katta nakil ünitemizde kalacak. Nakil işlemi bittikten ve hastayı taburcu ettikten sonra yaklaşık 1,5-2 ay İstanbul'da kalmalarını istiyoruz aileden. Bunun için bir ev tutmaları gerekiyor. Bu sürede haftalık gidip gelmeler şeklinde poliklinik kontrollerine geliyor. Daha sonra ülkelerine döndüklerinde de ayda bir, 2 ayda bir bize kontrollere gelip bazen kan sayımlarını ülkelerinde yaptırıp bize e-mail ile gönderebiliyorlar. Bu şekilde takiplerini devam ettirmeyi planlıyoruz. بالرغم من انه تارا عم بتحارب هلا مرض خطير وصعب كثير، بس كمان هي محظوظه لان هلا رح تتعالج بافضل المستشفيات بالعالم يلي بتعمل عمليه زراعه نقي العظام. دكتوره، شو هي الامراض يلي بتعالجوها بقسم الاطفال لزراعه نقي العظام؟ Pediatri kemik iliği nakil merkezimizde 17 yatağımız var. Burada doğumsal kan hastalıklarına, lösemi, lenfoma gibi malignite hastalıklarına, çocukluk çağında doğumsal konjenital metabolik hastalıklara nakil yapabiliyoruz. Doktora, في اي صعوبه يا ترى بعلاج السرطان عند الاطفال؟ Kanserli çocuklarda tedavi tabii ki yetişkinlerle kıyaslandığında daha zor. Onlar küçük olduğu için daha duygusal oluyoruz. Ama tıptaki ilerlemeler, ilaçlardaki artışlar gibi nedenlerle artık eskiyle kıyasladığımızda çok daha kolay tedavi edilebiliyorlar. مستشفى غازي عثمان باشا يلي تأسس بسنة 1992 بيحوي على 12 غرفة عمليات، وبيقدم خدماته الطبية لكل الأجانب يلي بيزوروا اسطنبول للعلاج. المستشفى الحاصل على شهادة الجودة والتميز من وزارة الصحة بيحوي أخصائيين وخبراء من مختلف أقسام الطب، وبمجال زراعة نقي العظام نقدر نقول إنه مستشفى غازي عثمان باشا هو مش بس الأول بتركيا، وإنما بكل أنحاء العالم بيحتل الصدارة. دكتورة، وشو يلي بيميز المركز الموجود هون بتركيا عن باقي المراكز اللي موجودة حول العالم؟
Tıp konusunda artık Avrupa ile eşit standartlara sahibiz. Orada bulunan ilaçlar, teknik ekip ve protokoller, kemoterapi protokollerinin artık hepsi Türkiye'de de var. Bunun için tercih edilme nedeni açısından Avrupa tıbbından geri değiliz. Bu tercih edilmemizin en önemli sebebi. Bunun dışında belki ucuz olmamız, belki daha kolay ulaşılabilir olmamız da diğer tercih nedenleri arasında sayılabilir. ما في أي مشكلة بعلاج تارا لأنه تارا بعدها صغيرة وما عم بتحس بأي شيء، ولكن والدتها ما قبلت إلا تتعالج بأفضل المستشفيات باسطنبول، مستشفى غازي عثمان باشا يلي عم تتعالج فيه تارا وعم بيزوروا آلاف المرضى سنوياً. خلونا نتابع سوا. العائلة كتير تأثرت بمرض تارا، والدتها لوليتا ما عادت تقدر تتركها ولا لحظة. لوليتا كيف لاحظتي انه تارا عم بتعاني من مرض؟ تارا يا كابيلوان مي فريريا باركوت كابيو شوم اذا كان على تشون سبيتال بريشتين اتو كان اولن سبيتال اذا تن يا كان ابوكي تام سنون برتاكتون دياغنوز اي كان على تشون تيران نافات كوري كان على تشون تيران اتيا يا كان بوات يا كيت اذا ين برتاكتون دياغنوز تن كان ثون مي تشون ياشتيكون I kena qit letrat ministri edhe ministria ka thonën me qumë Turki edhe kena pru këtë. والدت تارا كانت كتير مبسوطة أنه بنتها رح تتعالج بمستشفى غازي عثمان باشا وعندها ثقة كبيرة بنفس الوقت بالأطباء والكادر الطبي يلي دائما كان جاهز ليقدم أي مساعدة. بعد كم شهر رح تقدر تارا ترجع على بلدها بعد ما تسترجع صحتها. لوليتا وخبريني هلأ كيف حالة تارا وانت كيف شفت العلاج بتركيا؟ تارا كان جاديا شم تبشتير تاش اشت شم امير اذا نينا تكناتشور نغا دكتورت موترات نغا كريت ينا شم تكناتشور مبونا نشيبه. ولقيتوا يا تارا حدا يتبرع بنقي العظام لتارا بما انه المعروف انه لازم يكون المتبرع من ضمن العائلة؟ Tara e ka një vla 16 vjetë dhe një motër e ka 14 vjetë. Gjakun e kanë dhonën api për shtatët edhe halat, dajt, tezet, mingjallart edhe mami edhe babi. Tash do të presim rezultatin. تارا وصلت مع والدتها من كوسوفو تتعالج بمستشفى غازي عثمان باشا، بس بذات الوقت في كتير من المرضى من مختلف دول العالم بيزوروا تركيا ليتعالجوا بذات المستشفى. دكتور عم بتلاقوا أي صعوبة بعلاج المرضى الأجانب يلي عم بيجوا على تركيا؟ يعني فعلياً شو هي الخدمات يلي عم تتقدم لهم؟ Yabancı hastalara da Türk hastalarda olduğu gibi elimizden geldiği kadar yardım etmeye çalışıyoruz. Fakat tabii ki en önemli problem dil problemi ama bunu da merkezimizde bulunan çok sayıdaki tercümanla çözmeye çalışıyoruz. Bu ijmelen doktora şu hiye halit marda al-ajanib yalli bijru ala Türkiye la yetalaju. Bu hastalar ülkelerinde kemik iliği nakli olamadığı ya da son çıkan kemoterapi ajanları bulunmadığı için ülkelerinde yeterli donanım olamadığından bize geliyorlar. Beyin tümörü hastamız var, işte lösemi lenfomalı hastamız var, nakil için gelen hastalarımız var. En çok çocukluk çağı kanserleri ve doğumdan kaynaklanan ve nakil gerektiren çocukluk çağı hematolojik hastalıklarıyla uğraşmaktayız. تارا عم تتعافى بسرعة وكل يوم العائلة عم بتحس بالفرق وبعد خضوعها للعلاج الكيميائي رح تتم عملية زراعة نقي العظام بس لتنعمل هيدي العملية لازم حدا من عائلتها يتبرع بنقي العظام إلها لهيك الأطباء عم يبحثوا على حدا من العائلة يكون مناسب إنه يتبرع للطفلة تارا بنقي العظام لتقدر تستعيد صحتها. مرض السرطان ما عاد مرض ما له علاج، إذا كنتوا حابين تعرفوا أي معلومات عن علاج مرض السرطان بمستشفى غازي عثمان باشا، تقدروا تشتركوا معنا ببرنامجنا Visit to be treated عن طريق تعبئة استمارات المشاركة على الموقع الرسمي لبرنامجنا www.visittobetreated.com.